السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک، امید کردا سارے بڑا ٹھیک ٹھاک ہوسو۔ تے اسی اج آئے آں تے شہر لالیاں، لالیاں شہر دا اگے پنڈ اک تلا، اتھے اک بچے دیاں سنتاں ہن، اتھے اسی گوشت دین آئے آں۔ اے جھوٹی لیاندی ہن ذبح کرنی۔ اے ہن ہی ڈالے چوں تھلے لایا، ہن ٹھڈیاں کر رہے ہیں۔ ماشاءاللہ، جھوٹی چیک کرو۔ گرمی بڑی آئی، ہن کرنا ذبح۔ پانی شانی پلاؤ، ٹھنڈی کرو، اس تو بعد ہن ذبح کرو۔ ہن اچھی طرح ٹھنڈیاں کرو، اچھی طرح، تاکہ گوشت ٹھنڈا ہوئے۔ جیہڑے ساڈے یوٹیوب چینل تے نویں، چینل نا ضرور سبسکرائب کرو، ویڈیو لائک کرو، کمنٹ دے وچ دسو کہ تہانوں جھوٹی کیویں دی لگی ہے۔ ماشاءاللہ، ایہدا گوشت جیہڑا نا، او جدوں کھاسو تہانوں لگ پتہ چلسی۔ اے چپڑی وچ بہہ وینا ہے۔ بس بہہ جانا، بہہ جانا، ساری ربڑ جاسی۔ ماشاءاللہ۔ چلو جی، لے جاؤ۔